ٿي وڃي، بي انتها ٿي وڃي، بي حيائي جا ڪم وڌي وڃن، پوء حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، ان قوم جي مٿان الله تعاليٰ ظالم بادشاهه کي مقرر ڪندو آهي، ظالم بادشاهه کي. مينهن بند ٿي ويندا، برساتون ڪونه وسنديون. هاء هاء. حضرت سيدنا موسيٰ عليه السلام الله جو جليل القدر نبي آ، احياء العلوم جي اندر حضرت امام غزالي رحمة الله عليه لکيو آ ته حضرت موسيٰ عليه السلام جي دربار ۾ قوم وارا آيا، او الله جا نبي! حضرت موسيٰ عليه السلام الله جي دربار ۾ دعا گهر، ڪافي عرصو گذري چڪو آ، برسات نه ٿي وسي، هاڻي دعا گهر ته برسات وسي. چئو سبحان الله. هي پاڻي جو ڏڪر آهي يا نه؟ پاڻي جي قلت آهي يا نه؟ پنجاب ۾ پاڻي گنج آ، سنڌ پئي ٿي منهنجا سهڻا پاڻي جي لاء تڙپي. ها سنڌ سهاري آ، هن سنڌ ۾ الله وارن جي آمد ٿي آ. او منهنجا سهڻا تون ڪيترو سنڌ جو پاڻي بند ڪندي؟ اڙي سنڌ ۾ اهي خدا جا ولي اڄ به منهنجا سهڻا مزارن به زنده ولي به آهن، اڄ به حال حياتي وارا بزرگ خدا جو قسم آ جي هي سنڌ جي زمين کي ٿڏو هڻن خدا جو قسم آ پاڻي جا چشما ظاهر ٿي پون. اهڙي اسان جي سنڌ سون آ. هيء سنڌ منهنجي سينگار وا، جنهن جو هر گلشن گلزار وا، ڪيئن لات پيو لوان، پيو ٿو چاهه مان چوان، سدا جيئي سنڌڙي. او سنڌ واسيو توهان کي لک لک مبارڪ آ او سنڌ ۾ رهڻ وارو توهان کي لک لک مبارڪ آ جو الله تعالي هن سنڌ جي اندر اهڙيون ته ڪامل هستيون رکيون هن پر منهنجي سهڻي لڄپال نبي جا صحابي به سنڌ ۾ جن جي آمد ٿي آ. ٺٽي جي شهر ۾ حضرت عبدالله شاهه اصحابي پنجگور جي اندر منهنجا سهڻا ضلع خضدار بلوچستان جي اندر پنجگور يعني پنج صحابي منهنجي لڄپال نبي جا منهنجا سهڻا غلام جن جون مزارون ان منهنجا سهڻا بلوچستان جي اندر جيڪي مان پنهنجي اکين سان ڏسي آيس. سهڻي حبيب جا غلام منهنجا سهڻا هن سنڌ ۾ سرمايه سنڌ جي اندر موجود هن. اڙي تون سنڌ جو پاڻي ڪيئن بند ڪندي توکي طاقت ئي ناهي. خدا جو قسم اهڙا مرد قلندر هن سنڌ ۾ موجود هن جو هي سنڌ کي حڪم ڪندا زمين کي حڪم ڪندا ته پاڻي جي چشمن جا چشما ظاهر ٿي پوندا. حضرت سيدنا موسيٰ عليه السلام جي دربار ۾ قوم آئي، قبلا دعا گهر برسات وسي. حضرت موسيٰ عليه السلام طور سينا جبل تي الله جي ذات سان هم ڪلام ٿيا. او منهنجا مولا قوم ٿي پاڻي جي لاء مري، ڏڪر ٿي ويو آ، گاهه ڪونهي، برسات برساء. الله رب العالمين جل شانه جي ذات بابرڪات فرمايو، او موسيٰ! ها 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 برسات وسائيندوسانء، پر منهنجو تنهنجي قوم ۾ منهنجو هڪڙو ولي آ، اهو دعا گهرندو ته مان برسات نازل ڪندس. سبحان الله. او موسيٰ عليه السلام! او الله جو نبي آ، پر حضرت موسيٰ جي قوم ۾ هڪڙو ولي آ، جنهن جو نالو آ برخ. الله تعاليٰ فرمايو، او موسيٰ ڪليم الله! تنهنجي قوم ۾ منهنجو هڪڙو ولي آ، جنهن جو نالو آ برخ، ان کي چئو ته دعا گهري. ڇا نبي دعا نه پيو گهري سگهي ڇا؟ پر رب، رب جي ذات، ولين جي شان ڏيکارڻ جي خاطر، ولين جي شان ظاهر ڪرڻ جي خاطر ته دنيا وارؤ ڏسو، هڪڙي پاسي نبي جو شان آ، ٻئي پاسي منهنجي ولي جو مقام آ، ولي جو رتبو آ، ولي جو درجو آ، ولي جو شان آ. الله تعاليٰ موسيٰ ڪليم الله کي فرمايو، او موسيٰ ڪليم الله! تنهنجي قوم ۾ منهنجو هڪڙو دوست ولي آ، جنهن جو نالو آ برخ، ان کي چئو ته دعا گهري ته مان برسات لاهيان. سبحان الله. رب کي عرض ڪيائين ته منهنجا مولا ڀلا ان جي ايڊريس ته ڏي نه، پتو ڏي، ڪٿي ملندو؟ ڇا ٿو ڪري؟ سبحان الله. الله سائين جل شانه فرمائي ٿو، موسيٰ ڪليم الله جهنگل ۾ رهندو اٿئي، ٻڪريون چاريندو اٿئي. هٿ ڪار ۾ دل ڏاڏي گلا هٿ ڪار ۾ ائين ناهي ته ڏاڙهي رکي ته ولي ٿي ويو، پٽڪا ٻڌي ته ولي ٿي ويو، تسبيح پڙهي ته ولي ٿي ويو، چادرون کڻي ته ولي ٿي ويو، نه نه، جيڪڏهن الله تعاليٰ حضرت برک جهڙي منهنجا سهڻا ٻڪرين جي واري ڌنار کي جيڪڏهن الله ولايت ڏي ته به الله جي مرضي آ. هائو يا نه؟ رحماني نگر وارا هائو يا نه؟ او منهنجا مٺا، حضرت موسيٰ عليه السلام پيرو کنيو، جهنگل ۾ جو آيو، ڏٺئين ته سبحان الله، هڪڙي سهڻي صورت پر رنگ جو ڪارو آ، حبش قبيلي جو آ، حبش قوم جو آ، پڇا ٿو ڪريس ته ادا تنهنجو نالو ڇاهي؟ تنهنجو نالو ڇاهي؟ چي منهنجو نالو برک. حضرت موسيٰ ٿو چوي ته مون کي سڃاڻي ٿو؟ چي ها تون الله جو نبي آهين. حضرت موسيٰ عليه السلام درود شريف منهنجي سهڻي حبيب جي مٿان. وري به بلند آواز سان منهنجي سهڻي حبيب جي مٿان درود شريف. حضرت موسيٰ فرمايو ته ابا تنهنجو نالو ڇا آهي؟ قبلا منهنجو نالو برک آ. برک مون کي سڃاڻي ٿو؟ چي ها تون الله جو نبي آهين. حضرت موسيٰ ڪليم الله خدا تعاليٰ تنهنجو شان ڪيو آ. برک دعا گهر ته مينهن وسي. دعا گهر ته مينهن وسي. حضرت برک سبحان الله فرمايو ته موسيٰ تون نبي آهين، مان ادنيٰ ۾ ادنيٰ ٻانهو آهيان خدا جو، تون نبي آهين خدا جو، جليل القدر نبي آهين، تون ٿو مون کي چوين ته مان دعا گهران. حضرت موسيٰ ٿو چوي ته مان نه چيو، الله چيو آهي ته وڃ تنهنجي قوم ۾ هڪڙو ولي آهي جنهن جو نالو برک آهي، ان کان دعا گهر. اهو دعا گهرندو ته مينهن وسندو. ذات تي ڏات ناهي. راڻي وٽان رات نئون نياپو آيو. لڌيسون لطيف چئي ڏاتر وٽان ڏات. پوء ڪو نه پڇي ٿو ذات جيڪي آيا سي اگهيا. او منهنجا دوست، او منهنجي حبيب ڪريم جا غلام! حضرت موسيٰ عليه السلام فرمايو، تو برک، واقعي منهنجي قوم جو آن، ذات جو حبش آن، ڪاري رنگ جو آن، وار به گهنڊي ٿئي، ڪاري رنگ جو به آن، پر الله تنهنجي مٿان راضي ٿي پيو آ، او برک دعا گهر ته مينهن وسي. حضرت موسيٰ عليه السلام حضرت برک کي جو ائين چيو، حضرت برک فرمايو ته ڀلا جي الله موڪليو اٿئي ته بيهه ته مان دعا گهران ٿو. ائين نه چئينس، بيهه ته مان دعا ٿو گهران، ائين نه چئينس. حديث جا لفظ آهن، مشڪاة شريف، الترجمه، علامه فخر الدين، سبحان الله، اهو ٿو لکي ته حضرت برک ٿو چوي ته. دعا جي لاء رب توکي موڪليو آهي، مان جهيڙو ٿو ڪيان پنهنجي رب سان، ڪيئن مون ڏي موڪليو اٿئي، بيهه ته مان رب سان جهيڙو ٿو ڪيان. اهي حديث جا لفظ آهن. سبحان الله. حضرت موسيٰ عليه السلام کي چيائين ته هتي بيهه، ڪنڊ پاسي وٺي اهو برک هيئن آسمان ڏي نهاري. آسمان ڏي نهاري رب کي چوي ٿو، منهنجا مولا! پاڻي کٽو اٿئي يا ڪڪر تنهنجو چوڻ ڪونه ٿا وٺن؟ هي هي اها چئبي آ ولايت. ها ۽ اڄ جا پير ڏسو ٿا نه ڀا، پيٽ ٿلها، پنيون ٿلهيون، مريدن وٽ هجي، ابا ڇيلو جو گوشت ڪڪڙ مان نه کائيندوسانء، ڇيلو جو گوشت هجي، صدقو وڃانء ڀڻا پير تنهنجي نالي تو. ها اهڙن پيرن کان خدا بچائي. او منهنجا مٺا ڀاء، منهنجا دلبر ڀاء! حضرت برک ٿو دعا گهري، آسمان ڏي نهاري چوي ٿو، مولا! مينهن.